توں جو میݙے ٻال کنے پتیسا کھس گھدی، تیں کیا سمجھے توں میݙے علاقے کنے بچ تے ویسیں پیا؟ میں تے او بندہ ہاں، کتے دے وات کنے گرا کھس گھنداں۔ کھسیا تاں 10 روپے دا پتیسا ہی میں، سویر دا کتے آلی کار میݙے پچھوں لڳا ودیں۔ اے بکواس بند کر۔ رکو، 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 ایندی کھٹڑی میں آپ ٹھکینداں۔ توں اے سوچ، میں کتے دے وات چوں گرا کڈھ گھنداں، بقایا تیکوں پتیسا بشکینداں۔ اے توں ساریاں ڳالھیں چھوڑ۔ اڄݨ تاں میݙے کمانڈر کنگ کوں پتہ کینی چلیا جو ٻیلی میں اتھاں کڈنیپ تھیا کھڑاں۔ جے اوکوں پتہ لڳدا پئے نا، او اتھاں بھاہیں ٻال ݙیسی۔ نہ، کمانڈر اڄݨ ریگن ہے، اتھاں بھاہیں ٻال ݙیسی۔ اے میݙا علاقہ ہے۔ جیڑھا اتھاں ہوسی نا، میں اپݨے ہتھیں نال اوندا ساہ کڈھ گھنساں۔ سݨدا پئیں؟ میں اوترا تیݙا اپݨا ساہ پھوکے جتنا بچا پئے۔ باقی ہݨ توں کوکے دا ساہ کڈھدیں۔ ہݨ آندا پئے میݙا کمانڈر۔ ݙیہدے ہیں، توں اوندا ساہ کڈھدیں یا او تیݙا ساہ کڈھدے۔ جی ہاں۔ آوݨ ݙیوس، ݙیہداں میں اوکوں۔ اوئے، اتھاں لڑی جو ہلدی ہے نا، ساݙے یار کے پچھ تے ہلدی ہے۔ خیر ہے تیݙو؟ جی ہاں میرا پتر، توں کیڑھے خیال اچ ہیں؟ جی ہاں، دہشت ہے اپݨی دہشت۔ وے زمین کیوں کمبدی پئی ہے؟ اے پچھوں جیڑھی آفت آندی پئی ہے، ہی تھاکوں دڳیا ہا۔ اساں ویندے پیوں۔ کھڑو وت، رکدے کیڑے پیو؟ پیو تاں آندا پئے، کھڑو۔ ہل، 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 اے ہل جیڑھی بلا۔ کھڑو وت، ویندا کیڑے پئیں، وڳندی ساوی کیڑا۔ آ میرا پتر، ویندا کیڑے پئیں؟ وݙا پیشاب بہن۔ تیں کیا آکھے؟ توں میرے یار کوں اتھوں پکڑ کریں، زندہ بچ ویسیں۔ تیکوں میں اتھاں کوہیندا۔ اچھا پتیسا وی میݙا کھسیے وے دڳیندی میکوں پیو۔ نہ میرا پتر، چپ، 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 چپ۔ میکوں گھر ونڄݨ ݙیو، میکوں تاں ݙر لڳدا پئے۔ ونڄ میرا پتر، ونڄ، ونڄ، شاباش۔ اچھا چاچا، میں گھر ویندا پیاں، میرا پتیسا پچا ݙیوائے۔ وے نامرادا، تیں 10 روپے پتیسا کھسے، او میرے 500 روپے چوپی چا ڳئے۔ اپݨا بدلہ گھن ڳئے، لعنت پووس۔ No, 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 no.